نام فرزندان فرزانه و خودشناس در صفحه‌های تاریخ ملت ثبت خواهند شد. در واقع شخصیت‌های اصیل نامبردار و افتخار ملتند و با کار و فعالیت خویش در دل مردم مسکن می‌گیرند. سوژه‌ای که الحال پیشکش شما می‌گردد اوید به حیات و روزگار سید مراد خواجه‌زاد نقل می‌کند. مرحمت تماشا کنید. روزنامه‌نگار محقق حیات روزمره جامعه است و در تشکل افکار مردم حصه ارزنده می‌گذارد. در برابر این او ایجاد می‌کند و درج. با این راه نسل‌های آینده از گذشته خود واقف می‌شوند. یعنی تاریخ را می‌آفرد نیز گوییم خطا نخواهیم کرد. حتی به آن نگاه نکرده که حجم موادش چگونه است. واقعیت حیات مردم را انعکاس می‌کند و یک صفحه تاریخ را ثبت. اگر انسانیت گذشته را نآموزد و به حیات امروزه بها ندهد، پس آینده را نیز آباد نخواهد کرد. مفهوم زندگی از همین عبارت است. خدمت ژورنالیستی به معنای عمده‌اش مقدس و بی‌بها میباشد. ژورنالیستان تاریخ را ثبت میکنند و اما گاه خود میان گیرودارهای حیاتی ناعیان میمانند. یعنی خواننده و شنونده و تماشابین از حیات پس ثانوی ژورنالیستان بعضن بیخبر میمانند. اینک 80 سال سپری گشت از آن زمانی که رادیوی تاجیکستان اولین بار مهمان کاشانه خلق تاجیک گردید. پس می‌سزد که مردم از حیات و فعالیت صداهای آشنا یعنی کارمندان رادیو آگاه باشند. سید مراد خواجه‌زاد در جدای ژورنالیستیکا شخصی شناخته میباشد. بیش از 20 سال می شود که با صدا و سیمای جمهوری همکاری پیوسته دارد. او 28 نوامبر سال 1970 در دهه درغ ناحیه عینی در عائله ضیایی چشم به عالم هستی گشوده است. سید مراد خواجه‌زاد دانش آموخته فاکولته فیلولوژی دانشگاه ملی تاجیکستان بوده فعالیت ایجادی را در رادیوی تاجیکستان به حیث محرر خرد آغاز کرده است. سپس همچون محرر کاتب مسئول رادیوی تاجیکستان و معاون اول دیرکتور رادیوی تاجیکستان کار کرده است. این زمان باشد چون محرر ورزیده اداره برنامه‌های تحلیلی رادیوی مذکور فعالیت ایجادی را ادامه داده ایستاده است. او مؤلف برنامه‌های کلان حجم از قبیل سفینه امید، برنامه امیدواران، رادیو فیلم قاصد نشاط، رادیوگرام فرخنده پای می باشد و همه این برنامه‌ها قیمت سیاسی، تاریخی، اینچنین فرهنگی دارند. برد سید مراد در آن است که نه تنها همچون ژورنالیست رادیو بلکه همچون روزنامه‌نگار فعالیت دارند و نوشته‌هایشان سراسر پرمحتوا و با نفع جامعه هستند. همچون ژورنالیست رادیو من برنامه‌های او را تاجیکستان و جامعه جهان را گوش میکنم. کوشش میکند که هر برنامه‌ای که دارد و پیشنهاد شنونده میگردد پرمحتوا باشد و تواند که در هر برنامه برای شنونده ها معرفت بیافزاید. یک نفر شخصیت اعتراف شده در بین خوب کلکتیو رادیو تاجیکستان و هم تلویزیون تاجیکستان است. چون که واقعا فعالیت کاری این شخص نظررس و باعث ذکر هست. با وجود جوان بودنش، با وجود خوب یک ژورنالیست بسیار سرمحصول بودنش، پرکار بودنش، خیلی جد و جهد و تلاش های اصیل کرد در این جهت. سید مراد خواجه‌زاد بغیر از صدا و سیما با مطبوعات دوری نیز علاقه زیج دارد. وی راه پیموده و همکاری خود را با واسطه‌های اخبار عامه چنین شرح می‌دهد. در اداره برنامه‌های دوم رادیو که اون وقت شبکه یا استودیو فروغ اوریانا میگفتن کار کردیم تا سال 2000 در تلویزیون برنامه داشتیم با نام نگاه چهارم که راجع به مسائل بین المللی بحث و مناظره میکرد. همکاری من با روزنامه مجله های دیگر یعنی جدا نبوده است. هفته‌نامه های جوانان تاجیکستان، هفته‌نامه ادبیات و صنعت، منبر خلق و دیگر روزنامه های دوری با آنها همکاری زیج دارم و مقاله های علمی و عمومی من همچنین در یک چند مجله ها
ба таб расиданд. дар пажӯҳиши соҳаи радио ва телевизион дар тоҷикистон саидмуроди хоҷазод саҳми беандоза дорад. нахуст муҳаққиқи радио ва телевизиони тоҷикистон мебошад ва ӯ китобҳои зиёдеро дар ин боб таълиф намудааст. дар боби ҳамаи соҳати журналистикаи ҳам телевизион ва радиоҳо маълумоти фаровоне гирд овардааст, ки имрӯз барои ҳар як донишҷӯи тоҷик ва коршиносони дигар низ муҳиманд. бо ин навиштаҳо ӯ собит кард, ки ҳеҷ нафар бояд гузаштагонашро фаромӯш накунад, махсус он нафароне ки дар саргаҳи ҳам радиои тоҷикистон ва ҳам телевизиони тоҷикистон буданд. дарёфти расму мусаввараҳо ва маълумотномаҳо ва он сабтҳои дигаре ки вобаста ба бойгонӣ ҳастанд хеле кори душвор аст. дар ин ҷода муваффақ шуд Саид Мурод. дар ин сину сол, дар ин таҷрибаи кор муаллифи 8 китоб, энциклопедияи телевизион ва радио, таърихи радиои тоҷикистон, таърихи телевизиони тоҷикистон, жанрҳои журналистикаи тоҷик, жанрҳои радиои тоҷик ва хуб дар ин қатор чандин мақола ва корҳои илмӣ анҷом дода шуд аз ҷониби ӯ. саидмуроди хоҷазод ғолиби фестивал озмуни радио расонаи зиндагӣ дар соли 2009 аст. инчунин хизматҳои арзандаи вай бо нишони аълочии телевизион ва радиои тоҷикистон ва медали хизмати шоиста қадрдонӣ шудааст. саидмуроди хоҷазод бо умеду орзуҳои навин пайи амалӣ гардидани мақсадҳои хеш дар ҷодаи эҷод зина ба зина пеш меравад. аз ин муваффақиятҳо нерӯ мегирад, болу пар мекушояд ва баланд парвоз мекунад. сӯи қуллаҳои мурод шабу рӯз пайи навоварист.